الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. آمن الرسول بما أنزل إليه من ربه والمؤمنون. كل آمن بالله وملائكته وكتبه ورسله لا نفرق بين أحد من رسله فقالوا سمعنا وأطعنا غفرانك ربنا وإليك المصير. لا يكلف الله نفسا إلا وسعها لها ما كسبت وعليها ما اكتسبت ربنا لا تؤاخذنا إن نسينا ربنا لا تهملنا ما لا طاقة لنا به واعف عنا واغفر لنا وارحمنا أنت مولانا فانصرنا على القوم الكافرين. صدق الله العظيم. الفاتحة. Assalamu alaikum wa rahmatullahi wa barakatuhu. U svoje lično ime i u ime organizacijog odbora
želio bih da vam zaželim dobrodošli da se lijepo i ugodno osjećate u ovom našem programu. Sada ćemo zamoliti naše uvažene goste, ambasadora Irana i našeg sekretara, da pristupimo otvaranju izgradnje spomen obilježja Odrijed Šehid Resko. Bujru. Naše uvažene goste da zauzmu svoja mjesta. Ako ima neko još od šehijskih porodica, onaj, nek pređe ovamo. Da sjedi. Nadam se da ste se udobno smjestili. Nije baš udobno, ali bit će se Bog da udobnije iduće godine. Sada bih zamolio predsjednika udruženja za par riječi da nam se obrati. Bismillahirrahmanirrahim. Salli ala sejidina Muhammedu wa ala ali Muhammed. Drago mi je da smo dočekali i 31. godišnjicu odreda šehid Resul Kaćuni Busovać. A posebno mi je drago danas ovdje koji su ljudi uz nas, a imamo ljudi koji su tu, ali neće uz nas, kao da se stide naše prošlosti i naše istorije. S tim bi prvo poselamio šehijske porodice, ratne vojne invalide, saborce. Posebno mi je radost danas što ovdje kod nas, kao od prvih dana agresije na našu državu, Bosnu i Hercegovinu, predstavnici Irana, Bratske Republike Islamske i iskrene braće naše. Tim bi se lamio ambasadora, ekscelenciju i svu braću koja su došla uz ambasadora danas u pratnju. Selamim našega predsjednika okruga ratnog Zihnju Aganovića. Selamim našega generala Džemu Merdana, koji je čitavo vrijeme, neki znaju da je rođen u Busovači, a neki ne znaju, pa bi ja napomenuo naše iz Busovače, jest da smo malo mjesto, ali ipak imamo generala svoga. Selamim ulemu, ne bi išao poimenično, koja je danas uz nas ovdje, i selamim sve svoje saborce i svoje ahbabe koji su nam došli uveličati ovaj skup i godini, ako Bog da bude nas više ovdje, da bude ovaj plato pun. A kad kažem da bude plato pun, dovoljno je samo da šehijske porodice od naših časnih 13 boraca koji su pali za slobodu, a Boga mi i ostalih boraca na opštini Busovači i na državnom nivou BH za sve šehide. I da neko samo dođe po jedno, bilo bi nas puno. A
Nažalost, mi se stidimo svoje prošlosti. Vidjeli ste jučer u Prijedoru šta se radi. Vi svi znate da je genocid izvršen u Prijedoru. Od toliko Srbije, od toliko Beograd, od toliko njihovih gradova došli su u Prijedor da godišnjicu Oluje slavi, gdje je najveći pokolj izvršen. I oni se ne stide da dođu da obilježe to. A mi se stidimo danas s prozora, gledaju gdje mi ovo obilježavamo, ali eto ne bi ja išla. Ne bi ja išao, šta ja znam. I ne bi puno više kritikovao, molio bi iduću godinu ako Bog da, ne samo ovome skupu, nego bilo gdje da se obilježava, daj da dignemo glavu s ponosom. Mi nismo ni ubijali, nismo ni klali, nismo ni palili, nismo ništa, kako smo se branili. I nemamo se čega stiditi. Ja vas molio danas da se osjećate udobno i fino u ovome našem druženju. Posle Jasina ćemo dolu tekiju, ako Bog da, uz zikir mevlu i par ovih zvanica što će nam se obratiti, posavjetovati šta dalje, kako i tako te stvari. A sada bih zamolio Rašida da preuzme Rašku. Zahvaljujem se našem predsjedniku. Sada ćemo pristupiti učenju Jasina. Allahi minas shaitanir rajim. Bismillahir rahmanir rahim. Yasin wal Qur'anil hakim. Innaka laminal mursalin ala siratin mustaqim. Tanzilal azizir rahim. لتنذر قوما ما أنذر آباؤهم فهم غافلون لقد حق القوم على أكثرهم لا يؤمنون إنا جعلنا في أعناقهم أغلالا فهي إلى الأذقان فهم مقمحون وجعلنا من بين أيديهم سدا ومن خلفهم سدا فأغشيناهم فهم لا يبصرون وسواء عليهم أأنذرتهم أم لم تنذرهم لا يؤمنون إنما تنذر من اتبع الذكر وخشي الرحمن بالغيب فبشره بمغفرة وأجر كريم إنا نحن نحيي الموتى ونكتب ما قدموا وآثارهم وكل شيء أحصيناه في إمام مبين. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. واضرب لهم مثلا أصحاب القرية إذ جاءها المرسلون إذ أرسلنا إليهم اثنين فكذبوهما فعززنا بثالث فقالوا إنا إليكم مرسلون قالوا ما أنتم إلا بشر مثلنا وما أنزل الرحمن من شيء إن أنتم إلا تكذبون قالوا ربنا يعلم إنا إليكم لمرسلون وما علينا إلا البلاغ المبين قالوا إنا تطيرنا بكم لئن لم تنتهوا لنرجمنكم ولا يمسنكم منا عذاب أليم قالوا طائركم معكم أئن ذكرتم بل أنتم قوم مسرفون فجاء من أقصى المدينة رجل يسعى قال يا قوم اتبعوا المرسلين
اتبعوا من لا يسألكم أجرا وهم مهتدون فما لي لا أعبد الذي فطرني وإليه ترجعون أأتخذ من دونه آلهة إن يردني الرحمن بضر لا تغن عني شفاعتهم شيئا ولا ينقذون إني إذا لفي ضلال مبين إني آمنت بربكم فاسمعون قيل ادخل الجنة قال يا ليت قومي يعلمون بما غفر لي ربي وجعلني من المكرمين صدق الله العظيم أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وما أنزلنا على قومه من بعده من جند من السماء وما كنا منزلين إن كانت إلا صيحة واحدة فإذا هم خامدون يا حسرة على العباد ما يأتيهم من رسول إلا كانوا به يستهزئون ألم يروا كما أهلكنا قبلهم من القرون أنهم إليهم لا يرجعون وإن كل لما جميع لدينا محضرون فآية لهم الأرض الميتة أحييناها وأخرجنا منها حبا فمنه يأكلون وجعلنا فيها جنات من نخيل وعناب وفجرنا فيها من العيون لأكلوا من ثمره وما عملت أيديهم أفلا يشكرون سبحان الذي خلق الأزواج كلها مما تنبت الأرض ومن أنفسهم ومما لا يعلمون وآية لهم الليل نسلخ منه النهار فإذا هم مظلمون والشمس تجري لمستقر لها ذلك تقدير العزيز العليم والقمر قدرناه منازل حتى عاد كالعرجون القديم لا الشمس ينبغي لها أن تدرك القمر ولا الليل سابق النهار وكل في فلك يسبحون صدق الله العظيم أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم فآية لهم أن حملنا ذريتهم في الفلك المشحون وخلقنا لهم من مثله ما يركبون وإن نشأ نغرقهم فلا صريخ لهم ولا هم ينقذون إلا رحمة منا ومتاعا إلى حين فإذا قيل لهم اتقوا ما بين أيديكم وما خلفكم لعلكم ترحمون فما تأتيهم من آية من آيات ربهم إلا كانوا عنها معرضين فإذا قيل لهم أنفقوا مما رزقكم الله قال الذين كفروا للذين آمنوا لو يشاء الله أطعمه إن أنتم إلا في ضلال مبين فيقولون متى هذا الوعد إن كنتم صادقين
ما ينظرون إلا صيحة واحدة تأخذهم وهم يهزمون فلا يستطيعون توصية ولا إلى أهلهم يرجعون فنفخ في السور فإذا هم من الأجداث إلى ربهم ينسلون قالوا يا ويلنا من بعثنا من مرقدنا هذا ما بعد الرحمن وصدق المرسلون إن كانت إلا صيحة واحدة فإذا هم جميع لدينا مخبرون فاليوم لا تظلم نفس شيئا ولا تجزون إلا ما كنتم تعملون أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إن كذا جنة يوم في شغل فاكهون هم مزاجهم في ظلال على الأرائك متكئون لهم فيها فاكهة ولهم ما يدعون سلام قولا من رب رحيم أمتازوا اليوم أيها المجرمون ألم أعهد إليكم يا بني آدم أن لا تعبدوا الشيطان إنه لكم عدو مبين فأن اعبدوني هذا صراط مستقيم ولقد أضل منكم جبلا كثيرا أفلم تكونوا تعقلون هذه جهنم التي كنتم توعدون اتقوها اليوم بما كنتم تكفرون اليوم نختم على أفواههم وتكلمنا أيديهم وتشهد أرجلهم بما كانوا ولو نشاء لطمسنا على أعينهم فاستبقوا الصراط فأنى يبصرون ولو نشاء لمسخناهم على مكانتهم فما استطاعوا مضيا ولا يرجعون فمن نعمره ننكسه في الخلق أفلا يعقلون وما علمناه الشعر وما ينبغي له إن هو إلا ذكر وقرآن مبين لينذر من كان حيا ويهق القول على الكافرين أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم أولم يروا أنا خلقنا لهم مما عملت أيدينا أنعاما فهم لها مالكون وذللناها لهم فمنها ركوبهم ومنها يأكلون ولهم فيها منافع ومشارب أفلا يشكرون واتخذوا من دون الله آلهة لعلهم ينصرون لا يستطيعون نصرهم وهم لهم جند محضرون فلا يحزنك قولهم إنا نعلم ما يسرون وما يعلنون
أولم ير الإنسان أنا خلقناه من نطفة فإذا هو خصيم مبين وضرب لنا مثلا ونسي خلقه قال من يحيي العظام وهي رميم قل يحييها الذي أنشأها أول مرة وهو بكل خلق عليم الذي جعل لكم من الشجر الأخضر نارا فإذا أنتم منه توقدون أوليس الذي خلق السماوات والأرض بقادر على أن يخلق مثلهم بلى وهو الخلاق العليم إنما أمره إذا أراد شيئا أن يقول له كن فيكون فسبحان الذي بيده ملكوت كل شيء وإليه ترجعون. صدق الله العظيم. وما أرسلناك إلا رحمة للعالمين. آمين. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا ونبينا وأهل بيتنا كما صلينا على آل إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم إنا نسألك ونتوجه إليك بنبينا محمد نبي رحمة يا محمد، إنا نتوجه بك إلى ربنا في هذه الحاجة أن تبني هذا البناء بفضلك وجودك وكرمك لهؤلاء الشهداء يا رب العالمين. اللهم انصرنا على القوم الكافرين من المشرق إلى المغرب يا رب العالمين، وخاصة في هذا الوقت في بوسنة والهرسك وفي فلسطين يا رب العالمين. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار، والحمد لله رب العالمين. اللهم صل على سيدنا محمد. شهيدي هاي ميلاني تين إذ يستابين كراي جسمي هاي استويب أشكين فزاني بردك هي أدقاي قسماس تورني بردك هي أدقاي قسماس تورني شهيدي هي ميلاني تيجي أستبي شهيدي هاي أبلي عدك يستبيم وبراهو هاي تراغ تبانا بساني كوكلانيا هاي نصوفا ما زلاني كوكلانيا هي نصوفا ما زلاني شهيدي هي أبلي عدك يستبيم
شهيدي هاي مريش في ويد يستامي كراي سلا هاي دوارتي واشي بوبوسمي وباشي هاي بوكوشني цветови убащи гей покошені цветові шаїди гей мирішли вигді стеві шаїди гей птице біле где стеви коласте гей селіце сте веселі скуп звєзда гей у те спігу трептаві скуп звєзда гей у те співу трептаві шахіди гей птице біле где стеві ونوری نبی شرف علی کلمی ولی وهمة واصلة پیرنا ومرشدنا يا رب العالمين وبهمة واصلة للإمامين وبهمة واصلة شهيد كربلاء وبهمة واصلة شهداء بوسطة وهرسفة في هذا المكان رضا لله ورضا رسول الله ورضا كبيرا لله الفاتحة اللهم صل على سيدنا محمد فلذكر الله أكبر الله أكبر الله أكبر لا إله إلا الله والله أكبر الله أكبر ولله الحمد